زرمبش۔ مرچی دوشنبے، 21 مارچ، سال 2022 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات ءُ من آں شلی بلوچ۔ درساں پیش سرھالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچ راجی مڈیانی لٹ ءُ پل کنگ ءِ موکل کس ءَ نیست ءُ دری باپاری چہ بلوچستان ءَ وت ءَ دور بدار انت۔ گلزار امام۔ کلات ءَ سلاہ بندیں مردماں فلورائٹ ءِ شرکت ءُ یوپون ٹاور ءِ سرا ارش کرتگ۔ تربت ءَ پاکستانی لشکر ءَ دو ورنا اکبر ءُ نعیم آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ انت۔ تربت ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ نواز علی نامیں مردمے بیران بیتگ۔ گوستگیں روچاں چہ گوادر ءَ پاکستانی لشکر ءَ دو برات آوار جتگ ات، یکے یل کنگ بیتگ ءُ یکے انگت بیگواہ انت۔ شال ءَ پہ زورانسری بیگواھیں مردمانی پدجنگ ءَ شدکشیں زھرشانی گدان ءَ 4618 روچ سرجم بیتگ۔ گوادر ءَ یکبرے پدا سرکار ءُ واکدارانی دلجمی دیگ ءِ بنیاد ءَ زھرشانی نندانک داں 15 روچ ءَ معطل دارگ بیتگ۔ گلزار دوست ءِ پیادگی روانک شال ءَ سر بیتگ۔ شمبے ءِ روچ ءَ نوشکی ءَ پاکستانی لشکر ءَ لشکرکشی کرتگ۔ بیگواہ کنگ بیتگیں احوالکار غلام فاروق دیما آرگ بہ بیت۔ ڈھاڈر پریس کلب۔ حوثی باگیاں سعودی عرب ءِ بازیں شہرانی سرا میزائل ارش کرتگ۔ ما زانیں کہ یوکرین ءِ سرا ارش کنگ ءِ آسر چے بیت، ولادیمیر پیوٹن۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچ راجدوستیں لشکر، بی این اے ءِ سروک ءَ وتی ٹویٹر درشانی ءَ گوشتگ کہ بلوچ آجوئی دوست ءُ بلوچ راج ءَ پہ دری باپاریاں وتی گپ تچک کرتگ ءُ ما کس ءَ بلوچ سرڈگار ءِ مڈیانی لٹ ءُ پل کنگ ءِ موکل ءَ نہ دئیں۔ آئی ءَ گوشتگ کہ زورگریں پاکستان ءَ چہ سرجمیں جہان ءِ باپاریاں دزرند گپتگ، بلے بلوچ راج ایشی ءِ بہر نہ انت۔ بلوچ سروک ءَ گوشتگ کہ ما یکبرے پدا بریک گولڈ ءَ کڈن کنیں کہ آ چہ بلوچستان ءَ دور بہ بیت، اگاں ناں گڑا ایشی ءِ آسر ءِ دیمپانی ءَ بہ کنت۔ کلات ءِ ہند مکی ءِ پڑ ماران ءَ سلاہ بندیں مردماں پلورائٹ ءِ کشوکیں لیز ءِ سرا ارش کرتگ، گاڑی ءُ مشینری مان داشتگ انت ءُ ہمے ہند ءَ سلاہ بنداں یوپون ٹاور ءِ سرا تیرگواری کرتگ ءُ تاوان داتگ۔ کیچ ءِ بنجاہی شہر تربت ءَ دو روچ ءَ پیش پاکستانی لشکر ءَ دکانے ءَ بیڑ برتگ ءُ دو ورنا اکبر ءِ ماسٹر اسلم ءُ نعیم ءِ رحمت زورانسری آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ انت۔ بیگواہ کنگ بیتگیں دوئیں ورنا ڈنسر شہرک ءِ جاہمنند انت۔ تربت ءِ چوگان کنڈ ءَ پجار نہ بیتگیں سلاہ بندانی تیرگواری ءَ علی نواز ءِ ولی محمد جاہمنند کلات ٹپی بیتگ۔ پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ، بلے آئی ءَ ٹپانی درد نہ سگتگ انت ءُ بیران بیتگ۔ گوادر بالی پٹ ءِ نزیک ءَ مونڈی ءَ پاکستانی لشکر ءَ گوستگیں روچ ءَ گسے ءَ بیڑ برتگ ءُ دو برات مصدق ءُ عبدالعزیز ءِ محمد حسا آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ اتنت۔ مصدق یل کنگ بیتگ ءُ عبدالعزیز انگت بیگواہ انت۔ شال ءَ زورانسری بیگواھیں مردم ءُ شہیدانی شدکشیں زہرشانی گدان ءَ 4618 روچ سرجم بیتگ۔ یکشنبے ءِ روچ ءَ مستونگ ءِ سیاسی ءُ چاگردی کارکن عبدالنبی، عبدالحق ءُ آدگراں گدان ءَ آتکگ ءُ گوں بیگواھیں مردمانی کہولاں ہمدردی درشان کرتگ۔ وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوں مردماں تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ دستیگ کنگ ءَ بگر داں روچ ءِ مرچی پاکستان ءَ بلوچانی بے توار کنگ ءَ مردمی اقبالانی بگیری کرتگ ءُ کنگ ءَ انت۔ بلوچ سیاسی کارکن، نودربر، احوالکار ءُ سول سوسائٹی ءِ سرا بیتگیں زوراکیانی بابت ءَ اقوام متحدہ ءِ یونیورسل پیریوڈک ریویو ءَ پاکستان ءَ اے شور داتگ کہ آ سیاسی ءُ مردمی اقبالانی کارکنانی سرا بیتگیں بیڑ ءُ ارشانی گر ءُ دار ءَ بہ کنت۔ بلوچستان ءَ وی بی ایم پی ءِ بئیگ ءُ مردمی اقبالانی بگیری گر ءُ دار کنگ ءَ کرد پیلو کنگ ءَ مزنیں گپے۔ آئی ءَ گوشتگ کہ جہان ءِ کجام کنڈ ءَ کہ یک راجے ایمنی پلگ بیت، گڑا آ تیوک ءَ پہ راج ءَ نہ بلکیں پہ سرجمیں جہان ءَ یک ترسے۔ ما داں ہما وہد ءَ پہریز نہ بیں دانکہ جہان ءِ ہمک راج ءَ یکیں وڑ ءَ اقبال دئیگ نہ بیت۔ پمشکا جہان ءِ شرپمندیں راجانی ذمہ واری انت کہ آ چشیں ویلاں ایر بہ جن انت ءُ پہ آیانی گر ءُ دار کنگ ءَ وتی کرد ءَ پیلو بہ کن انت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ چہ ایشی ءَ ابید ما چہ جہان ءِ شرپمندیں راجاں دزبندی کنیں ءُ اوست داریں کہ آ بلوچستان ءِ سرا بیوکیں مردمی اقبالانی بگیریانی گر ءُ دار کنگ ءَ وتی کرد ءَ پیلو بہ کن انت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستانی لشکر ءِ رستری زوراکیاں بلوچ ءِ پیمیں ایمنی دوستیں راجے ءِ توار ءِ بند کنگ مرچیگیں دور ءَ جنگی کانودانی ردا میارباری زانگ بیت۔ جہان ہمایاں گوشداریت کہ زوراکی ءِ راہ ءَ گچین کن انت۔ گوادر ءَ بلوچستان ءِ حق بدیت ءُ زرمبشت ءِ زہرشانی نندانک ءَ یکشنبے ءِ روچ ءَ چار روچ سرجم بیتگ۔ نندانک ءِ سرکماش ملا ہدایت الرحمان ءِ گون ءَ سرکاری واکداراں گپ ءُ تران کرتگ ءُ یکبرے پدا دلجمی داتگ کہ شمئے لوٹ سرجم کنگ بنت۔ پمشکا زہرشانی نندانک داں 15 روچ ءَ مہتل دارگ بیتگ۔ شنبے ءِ روچ ءَ پاکستانی لشکر ءَ زہرشانی نندانک ءِ سرا بیڑ برتگ ات ءُ مردم لٹ ءُ شاپ کرتگ اتنت۔ مردماں لشکر ءِ بگیری ءَ روانکے کشتگ ات ءُ گوادر ءِ مردم پہ وتی بنکی اقبالاں مدام زہرشانی کنگ ءَ انت، بلے سرکار ءُ واکدارانی ہواری ءَ وتگڑیں سیاسی گل ءُ گلانی سروک مردمانی جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ بے سوب بیتگ انت۔ شال ءَ مردم پہ روانک ءِ وش اتک کنگ ءَ وانشجاہ ءِ دیم ءَ مچ بیتگ انت ءُ دوشنبے ءِ روچ ءَ بلوچستان زانشجاہ ءِ دیم ءَ نودربر گل، سیاسی ءُ چاگردی کارکن، سول سوسائٹی ءُ وی بی ایم پی ءِ سروک روانک ءَ وش اتک کن انت ءُ پدا روانک ءِ سروکی ءَ ماما قدیر کنت۔ یکشنبے ءِ روچ ءَ نوشکی ءِ شہر ءِ کرش پلانٹ ءِ کش ءُ کراں پاکستانی لشکر بازیں کچے ءَ آتکگ ءُ جم بیتگ۔ لشکر ءَ نزیکیں میتگانی گساں بیڑ برتگ ءُ پٹ ءُ پول کرتگ۔ پاکستانی لشکر ءَ ہندی راہ ءُ در بستگ انت ءُ جنگی بالیگانی تر ءُ گرد کرتگ۔ اے بابت ءَ دگہ جانی ءُ مالی تاوان ءِ ہال مارا سر نہ بیتگ۔ پریس کلب ڈاڈر بولان ءِ جارکش ءَ غلام فاروق ءِ بیگواہ کنگ ایر جتگ ءُ گوشتگ کہ دو ہپتگ بیت کہ احوالکار غلام فاروق دیم ءَ آرگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ بیگواہ کنگ بیتگیں احوالکار شال ءَ سی ٹی ڈی ءِ دست ءَ انت ءُ اگاں آ میاربار انت گڑا آمیدگس ءَ پیش کنگ بہ بیت، داں بلوچ راج ءُ احوالکار راستی ءَ سرپد بہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ ڈاڈر پریس کلب کانود ءُ واکداراں شرپ ءِ نگاہ ءَ چاریت ءُ ما یکبرے پدا گوشیں کہ اگاں احوالکار غلام فاروق میاربار انت گڑا آمیدگس ءَ پیش کنگ بہ بیت، چون وتسرا احوالکارے ءِ بیگواہ کنگ ءَ احوالکار پریشان انت۔ یمنی حوثی باگیاں سعودی عرب ءِ سئے مزنیں شہر جازان، حمیس مشیت ءُ الجنوب ءَ میزائل ارش کرتگ کہ عرب ہمسنتیں لشکر ءَ بے سوب کرتگ انت۔ سعودی رسانکدر ءِ ردا میزائل ارش بے سوب کنگ بیتگ انت ءُ ہچ پیمیں تاوان نہ بیتگ۔ دومی نیمگ ءَ حوثی باگیانی گوشگ انت کہ چہ میزائل ارشاں آئل کارجاہ ءَ باز تاوان بیتگ۔ چاگردی رسانکدر ءَ یک شنگ بیتگیں تامر بندے ءَ گندگ بئیگ ءَ انت کہ حمیس مشیت ءَ یک ماڑی ءُ گاڑی سچگ ءَ انت ءُ آئل کارجاہ، گیس اسٹیشن ءُ ایمبولینس ءِ تہا روگ ءَ انت۔ لوزنکی پٹگ ءُ روانک ءَ تران کنان ءَ روسی مہتر ولادیمیر پوٹن ءَ یوکرین ءِ سرا ارش روس ءِ لشکر کشی لیکتگ ءُ گوشتگ کہ کریملن ءِ درستیں لوٹ سرجم بنت۔ ما زانیں کہ مارا چے کنگی انت، چون کنگی انت ءُ ایشی ءِ آسر چے بیت۔ آئی ءَ گوشتگ کہ روس ءِ لشکری کارمند گوں جوزگ ءَ یکے دومی ءِ کمک ءَ جنگ کنگ ءَ انت ءُ یکے پہ دومی ءَ وتی جاناں ندر کنگ ءَ انت۔ مارا دیر انت کہ ما چشیں تپاکی نہ دیستگ۔ پوٹن ءَ گوشتگ کہ یوکرین ءِ سرا لشکر کشی کنگ ہژدری بیتگ کہ امریکہ ءَ یوکرین ءَ کارمرد کنگ ءُ روس ءَ بیہار دئیگ ءَ بیتگ۔ روس ءَ روسی زبان ءَ گپ جنوکیں مردماں چہ یوکرین ءِ کشت ءُ کوشاں رکینگ لوٹیت۔ پوٹن تلو ءِ سرا تران کنگ ءَ بیتگ ءُ دومی نیمگ ءَ بینرانی سرا اوگام نبشتگ کہ جہان نازی ازم نہ لوٹیت۔ پوٹن ءَ وتی لشکریانی یوکرین ءِ سرا تیرگواری ءُ بمبگواریانی ستا کرتگ ءُ گوشتگ کہ چہ روکپتی ڈیہانی پابندیاں روس ءِ مالی جاورانی سرا سان کپتگ ءُ روس ءِ زر ہم جہل بیتگ، بلے ما داں وتی لوٹانی سرجم کنگ ءَ جنگ ءَ برجاہ داریں۔ مرچیگیں ہال چمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تنجاہ زرمبش.کام ءَ بچاریت۔